شما زہرشانی کنے، حق دو تحریک ءِ کارکن بہ باں یا گوادر ءِ دمگی مردم بہ بیاں، وتی حق ءِ واستہ جائزی جو لوٹاں آیانی واستہ، گڑا گوشگ بی کہ سرکار ءِ رٹ چیلنج کنگ بیگ ءَ، لیکن ہمے در قانونی ٹرالر مافیا اسلحہ سمیت جو استے صوبائی حدود ءِ توکا پتراں اور ماہی گیرانی سرا فائرنگ ہم کناں، تب سرکار ءِ چیا رٹ چیلنج نہ بی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ باز شکریہ۔ ما پیسرا سجہیں گوادر ءِ ساحل ءِ ماہیگیرانی طرفا شما وش نیوز ءِ ٹیم ءَ ما خراج تحسین پیش کناں کہ شما ما یک ایشو ءِ، یک درد ءِ، گوادر ءِ ماہیگیرانی تکلیف ءِ سرا شما پروگرام کنگا ئے۔ ما ہمے امید داریں وتی دگہ بھی ٹی وی چینلز ہستاں کہ آ مئے قوم ءِ، بلوچستان ءِ درد ءُ تکلیف ءَ وش نیوز ءِ تابعداری کناں، مئے آواز ءَ برزا چست کناں۔ باز شوقیں بنیادی سوالے تو گو کہ ما وتی ماہیگیر وتی حق ءِ، بنکی حقانی خاطرا قانون ءُ آئین ءِ دائرہ ءِ تہا پرامن جدوجہد کناں کہ 73 ءِ آئین ہما مارا اجازت داں، ہما حقوق ءَ داں، آیاں مارا بدے۔ اے حوالہ ءَ گوشاں کہ مئے قانون خراب بئیگیں، قانون رٹ چیلنج کنگ بئیگیں، فلاں بئیگیں، اے بئیگیں، بلے یک ٹرالر مافیا ءِ، ڈاکو ءِ، قاتل ءِ، آ قزاقے کہ ساحل ءَ تاراج کنگا ایں، ماہیگیرانی سرا فائر کنگا ایں، ماہیگیراں جانی ءُ مالی نقصان دئیگا ایں، صوبائی حکومت، وفاق حکومت، اشانی ادارہ، فشری سجے ناکام آں۔ جی۔ بلکہ ما گوشیں ناکام نہ ایں، بلکہ ٹرالر مافیا ملوث آں ءُ ٹرالر مافیا کارندہ آں۔ آ اشان بالکل ٹھیکہ دیگ بیتا کہ ساحل بلوچستان ءَ تاراج بکنے ءُ ماہیگیراناں بدحال بکنے۔